درود و درهبات گلی چاروکا مروچی ما گپ جنے نوک چاکوتنی کتابی وشتنت احدی دور بلوچانی وشتنت احدی دور بلوچانی بلوچائی لفظاں کے 700 سالانی شعرانی گچینی کہ واجہ جان محمد اشتیا گچین اور ردوان داتا ای کتاب 5 جلدانی تہائیں ای بلوچی شاعری 15 صدا بیردان 2020 تا انتالوجیے اشی اولی جلدہ رند الاشار ہانی و شہ مرید بی بگر باہاڑ شہداد و مہناز شہر عبید صفت صوت نازیں دیہی و انباء ظہیر کام دومی جلدہ قصاص 15 بگردان 19 صدا سیمی جلدہ 19 صدا نزدیک و گرام بگردان 1950 پیش چارمی و پنچمی جلدہ 1950 بگردان 2020 زمانے کے شاعرانی شعر گچین کنک بتنا ای 5 جلدانی کتابہ پانچدمی کرنے شاعریہ بگردہ نوکے زمانے کے گچینی شعر ہوارا ای گچین وسیلہ واجہ جان محمد اشتیا بلوچی زبان شاعری محکم روایات تکنیک تب و دروشم دیما اور تنا ہما شاعری کے زبانی و نوشتہی دوئیں رنگا مزم جوہر و مڈی واہن دیں بلوچ تاریخ دود و ربیدہ دل جوزب و مارشتانی تہار روتگی جتا مہر و مزاحمت مڑاداری و ابرم اس شاعری مزنی بونگا پاں وشتن تہدی دور بلوچانیا بلوچی قصص گیشتری بہر کلاسک اہدی و نیم اہدی شاعری ارسی شاعری و نوکے دورے گچینی شاعرانی شعر ہوارا چیشیے وانگا مزاند کنی کہ بلوچی شاعری صدانی سارے سفر ردوم چونی ارتقائی آفسر و کشکاں وزان مروچی منزلہ سرگتا منشی تہا انچی مردمان شعر ہوارم کیا نامدارا یا کم نامدارا یا انچی شاعرانی شعرم کے پاک کم نامہ احدی زمانہ کے کہ صحیح و قسمہ کی لچھاں بغیر دا نوکے زمانہ کے دستوں کو شعراں ای انتالوجیا بلوچی شاعری پجار و شاعرانہ درشان ارواح پہرے زرگتا واجہ جان محمد اشتی ای گچین بلوچی شاعری بازیں تک و پہنات بلوچ دو روایات مہری و جنگی بیان صوت دروشمال لس جوزب و مارشتانی درنگاز آشوبی شعر آگوں وحد و زمانہ کا ہم گرنچ شعری ربیدگانی انتالوجی ہیں بلوچی نقدکار اگم بلوچی شاعری تب بلوچ آگرد میل گمانا زانگ لوٹی بلوچی شاعری پویٹکا درجہ لوٹی ای کتاب پائیہ مزنے رہ در بریے کام ای کتاب دگے مزنی ارزشتی ای شند کے ہما ورنہ بلوچی شاعری کنگ لوٹنا وتی شاعریہ بلوچ دودمان و تہذیب تب و نفسیاتا درنگاز لوٹنا چہار شبیر چیدگ و پوناب ساچی کنگ لوٹنا ای کتاب پاہا مزنی مڈیے ای یک انچیں شعری مڈیے کے بائدیں ہرچ بلوچ شاعر و شعرانی حبداروں کی مردمانی گرابی بھی و آشانہ واحد پا واحد علمیہ بوانی واشتن تہدی دور بلوچانی چدرستان گیش پا پولکار و اسکالارا مزنی مڈیے معیشے یک نیمگی شاعری گچینی کار 5 جلدہ یک جہاں کشن تہا بلوچی زبان ربیدہ و ازمی درشان اور ردوم و ارتقا پدریں لفظاں کی وانش تھاترہ یہ کتاب بنگپ درشانداب تاریخی رنگ و اثر سیاسی و چاگردی پوشدرانی چارو تپا سا محکم فریم ورک کی پا پولکارا انشی اولی ارزش اشیں کہ مزنی ازمی و زانشی مڈی پہازا گتا دومی ارزش اشیں کہ ای کتاباں احدی شاعری و نوکیں دور شاعری مثال موجوداں کہ شانی وسیلہ پا اسکالر و پولکارا بلوچی شاعری دیم پا دیمی وانشتیا کمپیریٹیو اسٹڈیز ارزانے و ہما پولکار کے بلوچی شاعری زبان زانتی و درنگازی چارو تب پاس کنگ لوٹنا ای کتاب پا ہم مزنے کمک کے بودکا پولکار وحد امراہیہ زبان گالوار و شعرانی تہرانی بدلی وانشتی حسابہ چارے تو تب پاسد کنا جامع محمد اشتی وتی کتاب پا شفاں کوہیں چوٹواں ایبنتا نوشتہ کہاں تو اگم بلوچی شاعری تبا پہمگ لوٹے یا ہما دردہ مارگ لوٹے کہ چرائیہ شاعری درائیں آئیے تاریخ آوان بلوچ صدا سال ظلم و زور بڑا لیے اچ بر وشیں دلی ندستا بلوچ بری ایرانی شاہانی بری ہند و سندھ زوراکانی و بری اوغان ترک و مغلانی ظلم دے پان بتگاں بلوچاں وحد ہمیں زوراکیں دستانی داتگیں درداں ہنچو مرتا کہ آئیے زبان آئیے لفظاں آئیے قصہ صوت و شعر آئیے ساز و زیمل چریشاں اگر چیزیں درا بھی گڑا بلوچے بے وسییں کچو عرش آزمانا بری درائیں و بے برمشیں استالاں
पदराएं गुरसरा इश्क के वाजा जान मोहम्मद दश्ती बलूची गिचीनी शहरानी दफ्तर वशतन तहदी दौर बलूचानी तहना शहरानी दफ्तर नहीं पा बलूच पदरेचा बस्तगी ओ हस्ते जमान के न्यामा बस्तगी पोहले बलूची जुबान मजनशानी दर्शान व दरंगाज़े बलूच दोद रवीदगा शायरी पुरतवान रवायात पायदारी और महकमी सबूत मेहनतवारा मना शरफ शादा बिदियत इजाजत शुमे दीमा दिगरूचिया को हमें बड़े गुनगपिया पदा हाजिर में अगा शुमा में यूट्यूब चैनल सब्सक्राइब ना कोता गुड़ा अल्लमा बिकनती परचा केशी वसीला शुमारा बलूच और बलूची बाबता बाज़े सरपदियो ज़ात रास्तका बलूची प्लेटफॉर्म YouTube